اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل ۽ مون سان گڏ ساٿ ڏيندو مبشر. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم شهباز شريف هڪ ڏينهن جي دوري تي ڪوئيٽا پهتو، گورنر جعفر مندوخيل ۽ وزيراعليٰ سرفراز بگٽي پاران ايئرپورٽ تي آجيان، وزيراعظم سان گورنر ۽ وڏي وزير جي ملاقات، صوبي جي صورتحال تي ڳالهه ٻولهه، بلوچستان ۾ جاري ترقياتي منصوبن ۽ انهن ۾ اڳڀرائي بابت آگاهي، وزيراعظم شهباز شريف کي governor house ۾ guard of honour پيش. Chief of defence forces field marshal Syed Asim Munir چيو آهي ته قومي سلامتي کي خطري جي حوالي سان زيرو ٽالرنس پاليسي آهي، فوج هر قسم جي چئلينجن کي منهن ڏيڻ لاء پرعزم آهي، فوج ملڪ جي خودمختياري ۽ استحڪام جي تحفظ لاء ثابت قدم آهي. فيلڊ مارشل سيد عاصم منير جو لاهور ڇانوڻي جي دوري دوران آفيسرن کي خطاب، مستقبل جي جنگين جي سلسلي ۾ تيارين ۽ جدت اختيار ڪرڻ تي زور، آرمي چيف فارميشن جي انتظام هيٺ جاري تربيتي مشقن جو به جائزو ورتو، C M H Lahore ۾ high care centre جو به دورو. Air chief marshal Zaheer Ahmed Babar Sidhu پاران سعودي عرب جو دورو، سعودي عرب جي رائل سعودي ايئر فورس جي ڪمانڊر سان ملاقات، ايئر چيف جي سعودي عرب جي چيف آف جنرل اسٽاف سان پڻ ملاقات، ٻطرفي تعاون ۽ علائقائي سلامتي جي موجوده صورتحال تي خيالن جي ڏي وٺ، پاڪستان هوائي فوج جي سربراهه پاران عسڪري تعاون کي هٿي وٺرائڻ جي عزم جو اظهار. وفاقي گهرو وزير محسن نقوي پاران بيجنگ پوليس ڪاليج جو دورو، پوليس گاڏين ذريعي جوابدار کي پڪڙڻ جو مظاهرو ڏٺو، جديد ٽيڪنالاجي ذريعي ڏوهن کي منهن ڏيڻ بابت بريفنگ. وفاقي گهرو وزير هاء ٽيڪ ٽريننگ جا مختلف سيڪشن ڏٺا، تربيت جي شاندار معيار جي واکاڻ. وزيراعليٰ پنجاب مريم نواز چيو آهي ته هر ظلم ۽ مافيا خلاف پنجاب جي ڌرتي تنگ ڪئي وئي آهي، فتنو ڪهڙي به شڪل ۾ سامهون اچي قانون جي پڪڙ کان بچي نٿو سگهي. لاهور ۾ عالمن جي مان ۾ تقريب کي خطاب ڪندي مريم نواز وڌيڪ چيو آهي ته ڪجهه ماڻهن مذهب جي نالي تي فتني کي هٿي وٺرائي انتشار پکيڙي پاڻ کي مذهبي جماعت جو نالو ٿا ڏين، ديني عالم فتني، ظلم ۽ ناانصافين کي روڪڻ لاء اڳتي اچن. ميرزاپور ويجهو ڪلهوڙا ۽ جوڻيجا ڌرين ۾ تڪرار تان زال مڙس قتل، ڪچي واري علائقي ۾ هلندڙ پراڻي تڪرار تان هٿياربندن جو گهر تي حملو، جوڻيجا ڌر سان تعلق رکندڙ پريالو واسي الهيار ناريجو ۽ سندس گهرواري مارجي ويا، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس جو چوڻ آهي ته واقعي جي جاچ ڪيون پيا، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. شاهپور جهانيا ويجهو ميلي تان موٽندڙن جي چنگچي روهڙي ڪئنال ۾ ڪري پئي، ٻه سوٽ ٻارڙا ٻڏي فوت. دورو فال موري وٽ حادثو، هڪ ئي گهر جا نو ڀاتي ٻڏي ويا، موجود ماڻهن ستن ڄڻن کي بچائي ورتو، ڏهه ورهين جو فرحان ۽ 12 ورهين جو مهراڻ خاصخيلي فوت، ڳوٺ غازي خاصخيلي واسي درگاهه پير شيخ مير جيلاني جي ميلي تان موٽندي حادثي جو شڪار ٿيا. بدين ۾ هاري ڪيلاش ڪولهي جي قاتلن جي گرفتاري لاء سوين ماڻهن جو ڌرڻو، مقتول جا وارث عورتون ۽ مرد روڊن تي نڪري آيا، معصوم ٻارڙن سميت ٿرڪول روڊ تي ڌرڻو، ٽريفڪ معطل، وارثن جو چوڻ آهي ته چار ڏينهن گذرڻ باوجود نوجوان جا قاتل گرفتار نه ٿيا آهن، جوابدارن کي جلد گرفتار ڪري انصاف ڪيو وڃي، ٻي صورت ۾ احتجاج جاري رکيو ويندو.